بس أرشد فينا ذا بلدي مثل ذلك سلوي فرده يا ملقشي مثل ذلك ولا قرآن شريف كذلك الجرد فإن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب آدم عليه السلام ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة بعد غير مخلقين ساقط شيء وبعد مخلق شيء ثم لنخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا والبسيطة ثم يبعث الله ملكا فيمر بأربع برزقه وجهه إنسان ده وسط بالغ للقاء بس ده وديك بتقدير حوالة والكل شيء إذا إنسان ده كسب بالغ عليك بتقدير حوالة للقاء الله مقدر كريم तब अकबर असबाब इस्तेमाल है सब पता लगे मानव देव का बारान में समोने क्या बता के दारंगे अजल बदल बताती हवाला और कोई क्या करे जब मुकद्दर दे अलग का अजल और नेटा से दे मुकद्दर दे ताले इख्तियार निष्ठा वो शक्रियों और सईद दाम अल्लाह पर इल्म लिखले दे के लिए बदअसल इख्तियार मुताबिक اسباب د شقاوت استعمالي او د سعادت لا خپل علم نه سره مخکې کړي دي چې ورنه دي او د الله فیصله ده د غمق کی دوه فیصله دا فیصله نه ده شقي او سعيد ورپدې کې دا انسان په اسباب مکلف دي مخکې ده او والله ان احدكم من رجل يعمل بعمل ما تقول به شباب يعمل بعمل اهل النار حتى ما يكون بينه وبين غير زرع او جرع فيسبق عليه الكتاب فيعمل بعمل اهل الجنه انت لكلي يريد جنه آخر وقت بخبر اختیار دا جنت عمل کئی نفیعملو بعمل اهل الجنة آخر کی بلی مسلمان شی نفیدخلوها پر عمل اختیاری دوئی شابتے حتی ما یکون بینه و بین آخر زرعان و جرعان بخبر اختیار کے لئے محمد دماغ کیوئی لو کسب کے بندلہ اللہ سے ورکڑے دے اختیار لو کدے انابت کے اللہ کی ایمان روڑی با اللہ تخلیق کرے اللہ ولندامون کی توفیق پیدا کی اور کدی انابت نبی کفر تمیران کی لا کا سبب نہ اختیار کرے لا کا سبب اللہ تخلیق کا کفر ہے جبر مقدین کی کوئی طرف باندې اور بس اشاء يا رب يا علي النار في الخلق قال عبد الله قال لا الا جرا وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن عبد الله بن ابي بكر بن انس بن مالك رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال وكر الله برحمه ملك فيقول يا رب نبر يا رب الله تبارك تعالى الله نه بردا خبر ودته ډیوټي لري الوي دته ډیوټي لا په خپل ډیوټي ویلا کما ته پته لګي چې سب کې طالبان حاضر دي او بیا ماته چې کوم د طالبانو د صف هغه ازره ولا ماته ټول طالبان حاضر حالانکه ماته تفکاری ورپسې اشاره يا رب مقدر بلا الله ويرجع قال يا رب انت كون موسى شقي ومسوي فمن رزقه اما الاجل فيكتب كذلك في بطن امه باب جبر القلم على عين الله وقوله القلم قلم قلت فعلم دا الله تعالى علم دا الله ستقدم نو قلم قلت دا چې الله علی کوي خبره خلاصه وجه په الله په علم یعنی سچ الله لیکلي دي بس هغه کې نه زیاتې راځي او نه پکې کمی راځي خدای الله علم دی دا الله علم کې په زیاتې راځي څه مطلب چې الله ته پته نه دا اوس ته پته ولګي نو زیات شو او په الله علم کې کمی راځي څه مطلب چې الله نه خبره دا شی مناسب نو اوس پکې کمی راځي دا خو ویلې نشي شابه قال الله على علم وقال ابو هريره رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم الله على علم الله دې گمراه کا علم الله تمام کنا پټاوا یدي او خپل اختیار باندې کفر طرف ته اعلان کړي زما دلایل مورلګم ارسو نو ادول لکه نسبت د تخلیق الله ته نسبت د جاري د تخلیق کوم ځای کې یو من یشاء راضي او يهدي من یشاء دا د نسبت د خلق
देशों की दे गुनाहों की दे मैलानों की गुनाह था और माफुल खबर बेलेला दे गुनाह कसों की मैलानों की नो बस अल्लाह ताला मने के में कहा जब पैगंबर पजे में मने करे जीवन खुदाबाने ने जीवन खुदाबाने ने कही जब होता मुतल्ला बेदा आजमाइश थे ताक मैलान गुनाह तो को फर दरियो को जीवन अल्लाह ने कही क्योंकि तक कलीमा को फर अल्लाह पजे वा क्या ताकत पैदा की कदम मुत्ता सजा लगे अल्लाह खुद बजो में मने कही मालेना अल्लाह बला तो अगर तब अल्लाह बाग तकलीफ ना सच्चे कहे तो आगे सरब बिया तो उसी तो बदला बदा पैदा है कल्ला बर्रान अला कुलूबिहिम मा कानू यक्सिबून नो खालिक तदीरन वल्लाह खालिक तदीरन सदे अल्लाह इतना कुछ ही पैदा करे खतमल्लाहु अला कुलूबिहिम दागमो खालिक वल्लाह लेकिन तक का सबब अल्लाह अदा पैदा तक का सबब नो अल्लाह ताला मोहर लगाओ ताका सबको नो अदवल्लाहु अल्लाहु वला तखलीक दलालतो ताका सबको युदिल्लु मन यशा नो ताका सबको यहदी मन यशा तासके दे तखलीक दे ताको वजूद के रामंदारों के तखलीक दे और तखलीक कला अल्लाह पाक ने शाबा से शाबा जितना इनामतों के अंदर सवई कल्ला बर्राना अला कुलूबिहिम वाया मकान यक्सिबून स्वाद खत्म में अल्लाह मोहर लगाओ और अल्लाह गुमराह को तो मस्ती का भी हिदायत याब तशी ना अल्लाह तखलीक करे लदी सुनो और तखलीक करे की मौलाना से क्या बते लगा सकना बस और देखिए तकदीम और ताखीर ज़ाती की ज़मानी ने दे देखिए तकदीम और ताखीर से क्या लगा ज़ाती ले ज़मानी ने दामन में बिका सब माफ के लिए और ताखीर को रुस्तो दे नहीं वो ज़माने की क्यों आने की लिए द्वारा अगर तकदीम और ताखीर ले तुम तकदीम और ताखीर वाय वाया अगर ज़ाती ज़माना इलाका सब मुक़द्दमी हाँ और दा खलक़ दालीना मुअख्खरी नूर खुदे के पर ज़माना के तक़द्दुम और ताखीर ने भी लगा यो मौक़ूफ़ फला जो बल मौक़ूफ़ यो मौक़ूफ़ फला जो बल सदी मौक़ूफ़ दे नूर पढ़े के लगा पाया के पतावे और पाया और सरतावी नौफ़े तावल मुक़द्दम दी पाया तो ज़माने के मुक़द्दम ने पाया कराया तो ज़माने के मुक़द्दम ने लगा पताओ का जी पाया तवशी दालू की पाया ताओ का जी पतावशी वो कैसा हुआ पताओ का जी पाया तो जब वक्त के मामूली हरकत थे पाया हमारी मामूली हरकत जो पल का जड़ा देगी पाया हमारा वक्त जड़ा देगी ज़माने की तक़द्दुम निश्ता समझता जिदा हरकत पाए मौक़ूफ़ दिपा हरकत दाया तब तरह के अल्लाह ने नाम दा वदा कर दे कि मुसब्बब मौक़ूफ़ बसब्ब बांधी दा कानून दे नो दा इरादा वाले खलक कोई खा दा बंदा दा कसब दा खलक नमाज के जुला कर अल्लाह का खलक मुस्तो जुला कर दे नमाज के ज़माना के और वक्त के बयान के तस्दीक होता तो मिसाल का कौन सा रंग हो जाता है ना हमें सरकार को जो कुछ दरकार हो वही की खबर या पाकिस्तान से आके रहा अज़ा इबारत जो इल्म तफसीर हादिस बिन क़दा अल्लाह हादिस हो जो हादिस ठीक है तब तक अल्लाह पाक का राज़ी जहरे रखा है ये मंजूर है तो हादिस अल्लाह सिफत है ना अल्लाह मुतसिल ला सिफत ना सिफत कमाल नहीं ला सिफत कमाल नहीं तुम्हारा कौन खबर है ये दिन क्या बोले जाते हैं हमारा हादिस में तब अल्लाह सिफत हकीकी नहीं तब सिफत इजाफी नहीं तब अल्लाह सिफत कमाल नहीं तुम ज़माने में मिले क्या इमादत अल्लाह उम्मीद से करना उम्मीद करना ईमानदारी करना ईमानदारी तो उम्मीद पे लिखी ना तो बंदा हादिस नहीं इमादत हादिस तो खबर इरजा उम्मीद तस्वीर हरकत वर्कवल बल्ला गर्दवल बल्ला डोड़े वर्कवल इज्जत वर्कवल दटुल से बातें लाती मेरे दिल से ऐसा पड़ जाओ कहने दे हमारी पास की माता तब उसे बातें तस्वीर इल्लाह व मखलूक को वजूद पूरे मौक़ूफ़ इल्लाह अल्लाह से कते कमाल न ले फक़दाहुन सबअ समावात तो ये समावात तो कदा कर दे जब आसमान ना गई खुदा पाक तो जब अकेला ना गई आसमान भी का ना से हादिस तो अल्लाह से कते कमाल न ले सिफत कमाल हुआ कर अल्लाह ताला दा से बड़ा से तो बोलो के जैसे मुन दिमाग खराब बजुल तक बोलो ना कहे किताब का दिल निश्चित सबक दे शेर आयत ने ले मेरे अल्लाह से बात को नहीं खबर और मेरा तजरशी को क्या किताब पोस्ट के मानो ये हकीकत अल्लाह से पढ़ के वजह से असफात कमाल न अल्लाह ताला से पहले इन अल्लाह हुआ रज़ाक़ुल मुक़द्दिम अल्लाह से पढ़ के कहने दे तो कितने दिन करो बंदा नहीं करता
فالنقاش يقولون الرسالة إمام الشافعي أو هذه الصفة ممكن صفة بالقوة اللي فازل كمرازقه صلاحية الذي درد ثم الله بالقوة بالقوة اللي فازل كما قضاء سمعت كجد مخلوق पैदा شمال الله ताकत तरी قضاء लेकिन بالفعل خدا صفات حديث नहीं कैसा खबरदार नहीं कैसे शक नहीं कैसे इख्तिलाफ नहीं चाहिए था और बस इशारा وقال أبو هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم جف القلم بما تلام وقال ابن عباس رضي الله عنهما قلم فأغشيت وسلم ملاقي كي ثبت قل الله فعلا تسسل ملاقي كي قل الله فعلا كي جف القلم دامانا لك العلم في ذاته قبل خدای نرى بس لا سلام او يفعل امام उसके लिए कि बस قلت لا يزاد ولا ينقص او बतावे कि बारे वक्त ज्यादा तो नुकसान दे मासू मुबरम मुअल्लक तफसील कई ما ختم کړو پر منتا अब نسبت سره فرشتو ته په نسبت سره چا ته مونږه نه په نسبت سره جناب د باری تعالی کا شابه وقال ابن دې مثال د ټولې کې بیا چپړا لګي اساګانو د څه او د برکت د عمر مطالب ویل دي کنه ویل د زیادت وغیرہ شابه وقال ابن عباس رضي الله عنه ما سابقون سبقتهم مساعدته وبه قال حدثنا عارف وقال حدثنا شعبة وقال حدثنا سابقون سبقتهم السعادة الله پاک په علم کې د سعادت مخکنه پروت وي واقع فیصله نه دا علم د باری تعالی قبل وجود الممکنات شابه وبه قال حدثنا عارف وقال حدثنا شعبة وقال حدثنا يزيد بن قال سمعت المطلب بن عبد الله الشجيني يحدث عن عمران بن حسين رضي الله عنهما قال قال رجل يا رسول الله صلى الله عليه وسلم يرقه الجنة بنار النار قال نعم قال فلما يعمل العامل قال كل يعمل لما خلق له لما يسر له بس مولانا شدن تک یو ضروری نقطه درته ما یو ضروری خبره ذهن کې واچوي چې معشومان پرون تاسو ته مې ویلو ذرائع المؤمنین او ذرائع الكفار تبقم وایي ذرائع ورته وایي ذرائع جمع د ذریت تا بچو ته ویل کېږي یا زر شندلو ته ویل کېږي ماندا د آدم د اولاد پر امام د مکه شندلې دي د دیوار ورغلې باندې د دیوار ورغلې نو زراری ذریت جمع د بچو ته ویل کېږي او یا زراری زر شندلو ته ویل کېږي عالم زر شندل د مېنو په شکل الله پر وخت د مکه دا ورو شندل اوس یې فارغ کړی دي اوس نو به خبره وزراری المؤمنین کړه د مسلمانانو چې وکم پاتې نو سو کوئی په جنت په جنت کې وي چې کوم نابالغ او چې د ماشومان وشي د بلوغ نه مخکې ورشي غلط یاد نو سو کوئی چې دا کم پاتې لکه جنت ته ودی هو صحیح الراجح بلکې بعض علماء په دې اجماع دا وکړي دا خو د باندې اجماع دا نه معنا د اختلاف علماء کې اشتري العقلاء او جماعت دا پاکستان نور مولانا صاحب بدا راجح قول چې جنت ته ودی ولدليل سره والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل أمر بما كسب رهين الله قرآن شريف في فرمائه والذين آمنوا المؤمنين واتبعتهم ذريتهم بإيمان وبجوا ما نسب إيمان كمدار كلمة ولي ما شفت كلمة بدل ما شفت أنزل جمعة تنبوسي اللهم ورتوي اللهم ورتوي جاب كلمة واي بشي الله بيني وخاف يا حقاج ما شفت كذا الأسباب نستعلى جوالي لا ورت كلمة لا إيمان بولنا تفاصيل أعلم كلمة ذكر والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان الحق بهم ذريتهم الحقنا بهم ذريتهم فدا مؤمن جنت الذي نبشر بموصل جنت خلاص اكبر وما ألتناهم من عملهم من شيء يوداشو او حديث الفجرين فرنتير شويري وحديث كسر ما من كل مولود يولد ما من مولود إلا يولد على الفطرة فتولي الفطرة ما من مولود إلا يولد على الملة فرنتير في الملك او على الفطرة دي ده توشك ودري وبل حديث مولانا سيبا كل مولود يولد في الإسلام وهو في الجنة كل مولود يولد في الإسلام فهو في الجنة دي بجنة شبعان مرضي ريان سرابي يقول يا رب أورد علي أبوايا اللهم أمر قرر
कुल्लु मौलूदिन यूलदु फिल इस्लाम। पूरा तारीख पैगंबर मुबारक हदीस थे मिशकात के देवे गालिबन मुस्लिम थे वो मुस्नद अहमद थे। कुल्लु मौलूदिन यूलदु फिल इस्लाम कि इस्लाम की पैदाइश हुआ फिल जन्नत शबआन मोड़ भाई रैयान से रब भाई यकूल या रब औरिद अलैया अबवैया वमा मरुब्ला वली और बल से ये दे अतफाल मुमिनीन व जन्नत की मां आवाइब बड़े वाले बड़े अहादीस से मुक्सरा और रिवायत की हत्ता दायो हदीस दे स्पेशल के दे मेले हत्ता वरदा अन सिद्द यकुम अला बाबिल जन्नत हत्ता वरदा अन सिद्द चिकम नामुकम्मल बच्चे पैदा हत्ता वरदा अन सिद्द चिकम नामुकम्मल बच्चे पैदा यकुम अला बाबिल जन्नत जन्नत पर दरवाजा बोदरी नामुकम्मल बचे वयकूल ला अदखुलु हत्ता दखल अबवाया ला अदखुलु हत्ता दखल अबवाया जन्नतम तर सोच जमा मुरब्लान नहीं दाखिल छेवे हत्ता वरदा अन सिद्दा यकूम अला बाबिल जन्नत जन्नत का दरवाजा बोदरी को यकूल दे बसवई ला अदखुलु दाखिलेगा हत्ता दखल अबवाया तो मुरब्लान नहीं दाखिल छेवे और मौलाना रसूलुल्लाह मुबारक तमाशुमानो जनाजा कड़े तक ना मोमिनीन रबशो जनाजा मजबूत नस्ब कम दे और जनाजा की सवाई अल्लाहुम्मा जअलहु लना फरतन वजअलहु लना अजरन व ज़ुखरन वजअलहु लना शाफिअन व मुशफ़्फ़अ तो शफाअत से कई तो अलग ही बड़ा जानत दिखा और ज़ुखरन समाना जब दोज़ख की प्रोटी सर और शफाअत का और कभी बरूक के गैब की शफाअत करके बरूक न दे गैब न दे दोज़ख के न दे बरूक बखले शेवे दे रोज़क के जान बखले शुजान तला तो के शफाअत दे रसूलुल्लाह मुबारक जो सुबरा मौलाना साहब आगा जनाजे के लिए पसे बियान का मशहूर पसे बियान माने जनाजे के लिए और जनाजे की जरूरी अल्लाहुम्मा जअल मौलाना फरतन मखदुल की जुमला फायदा है वजअल मौलाना अजरा और ज़ुखरन और शाफिअन और मुशफ़्फ़अन तस्वीर की खबर नदा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि और बंदा बची इब्राहिम रसूलुल्लाह मुबारक बचे इब्राहिम की वफात हो सभी इन्न लहु मुरदिअन फिल जन्नत इन्न लहु मुरदिअन फिल जन्नत इन्न लहु मुरदिअन फिल जन्नत रिवाज रसूलुल्लाह मुबारक ने नूरंदी और मौलाना से तासुमा के कि कम सारे यो बची है मर्शी या दो बची है मर्शी तो यकून लहु शफीअन यकून लहु शफीअन फारस पर गए और बल रिवायत के राजी अबू बुखारी के मोमिन और तिरमिजी के मोमिन आबाए तब सोचो ज़रारी और मोमिन से जवाब है और मोमिन आबाए जगह हो कहते जनाजा के जगह होते को मुबारक मुसलमान की तरफ के जगह होता है शफाअत सवाल के मदार है हमारा शफा दलाइल दिया जो लगा रसूलुल्लाह मुबारक बचे दे सवाई इतना लहु मुरदिअन जन्नत देखो भाई वो मुख्तार तमाम बदलता नाम दबादे अमाल दुनिया अल्लाह को जन्नत की तकमील की दबादे टोलना दुनिया की सारी कसम अमल वर्षो न जन्नत के अल्लाह अब अमल वाला शुरू की ले बड़े अमल खुशालो अब अमल वाला शुरू की ताकि दुनिया के लिए मासूम वर्षो और चिकम मकबर के दम वाला पेवर को ले जाए तो अल्लाह मकबर को ले जाए को पेवर है दादा अब जाना हर मासूम बदा सिनी के दिल में पे मिलावी अब वक्फल मासूमान अल्लाह बालिगान की मुफ्त के खुदा नतीजा और पैगंबर मुबारक खुसूसियत जो इन्न लहु मुरदिअन फिल जन्नह या अहमद इब्न हंबल के मुतालिक राजी या एक ने ऐसा कोई खूब के मिउल दर्स हदीस है देखो दर्स हदीस मुदाखल जाना देखिए उनके दर्स हदीस वो हो दर तकमील में जन्नत के रवानी या नबी अलैहि सलाम की मेराज जन्नत मूसा अलैहि सलाम ने उर्द बकबर के उसूल लिमोन लेगा नमोज खुदा तकलीफ खुदा खत्म शो जन्नत के मान से जरूरत है नदी अमल का बाद इंसान वहां के तसे रहला तकमील बचेगी बस अल्लाह दा अपनी कुदरत और अपनी शान और अपनी इबादत और बाद बंदगान को बतूना चाहिए
هذا المرضى سنة خير يوضع شوى بل ما بي مسلمان مرقى خاصة أول ما كثير في جزائر المؤمنين بسكي لك شفاعت ما سؤال نقول شيء غم مبالغ جاتے وما شوم باتیں وہ تو زیات نہ لے نو جواب نسکڑو ما دو جواب کړیو دا چې باندې کې کله کله حقوق متصور مقرره سمجھنی او ما شوم چې حقوق نه متصور کې پلا زیات سمجھنی به مې سویلو مې خبره ده اجر نه ده اجر هو على قدر العطايا على قدر البلايا کله ما شوم در زیات او زیات اجر تو کفا بالغ در زیات او نو څه کې لگا زیات اجر خبره سفارش ده نو لوی سفارش نه لکه څه پته لري خپل ګناګار دی او معشوق په ګنا نه پاتې دی سفارش ویني مو دا سوال کې جواب ما کې لا شوا نو دا دلایل شو دا یو دلیل شو دویم قول سره دا دلایل دا راځي دویم دا چې احاله علم دا الله دا فتح علم دا الله په اعمال د بیا تقدیر القلوب اما په دې حدیث باندې سوال إحالكم حوالكما بس بعمل ده على تقدير القلوب سبحان كده ما شوالي كي الله مرد ما شوالي كي نو كده الله أقريخ ودي بالغ شوي ده بس عمل كاو نقول نقطة مفضلة نجي الله مفضلة نو كده بالفرد ده الله أقريخ ودي بالغ شوي أو ده جنة عمل كاو نو ده تمام ولا جنة تقول او کبل فرض دې الله پرې خوي او دې بالغ شوی وي الله ته پتا وا نو دې بل څه عمل کوي د کفر وایا نو دلته الله تعالی حواله توقف وعمل ده وكم عمل مولانا سيوا بعد البلوغ نبي شيء خبره توقف شو كم عمل بعد وایا بعد عمل بعد لکه حضرت موسی حضرت خضر جلاله او ماشوم مړ الله تعالی کې نه پتا وا چې دا الله په علم کې دا ماشوم به شي وي بسو عمره کافر او د مور پلان لپاره سبب د ګمراهۍ او د طغیان ذریعہ وا او ماشوم والی کې مړ وګور الله ته پتا وکنه کله دې پریدما او دې باندې چې کافر نو کله وخت اوس مړ کو نو ولا وسط او دا اور دې څه ودې ملي کېږي دا پاره بنا مولا سکا کفر راوته دوزخ ته دی او کدی ما پرې شوی او دې لوي شوی او دا عمل د ایمان کو نو بجنت تولی دا یو دویم قول دی او دلیل سره ورا دلیل دا چې الله ذکر حدیث راغی الله اعلم بما كانوا عاملين دا په ترمذی کې دی شو الله اعلم الله اعلم دې بما اغسل كانوا عاملين به استعمل قول كذي قم تفتنا لك الله اعلم بما كانوا عاملين بعد البلوغ في قوله الله اعلم بما كانوا عاملين تقي قوله بعد البلوغ الله اعلم بفعله كانوا عاملين كذي عمل قول كذي بعد البلوغ يوم هذا ذي داشوا ورد تدار كويك الله اعلم الله غير خبر دي بما فعل كانوا عاملين كذي عمل قول كذي بعد البلوغ بس باقي الله خبر نو مطلب څه بعد البلوغ ته پیلو څه مولا کا وایا بعد البلوغ نو الله تعالی کدا د بعد البلوغ باندې مؤمن کی یو صالح وي نو بس اوس بجرت تولی او که بعد البلوغ باندې کافری نو اوس ته دوزخ ته وي ویږي کنه ویږي الله اعلم بما كانوا عاملين سمانا بعد البلوغ باندې پیغمبر مبارک بما تبتنه دي الله تعالی نو سجلو شارقا نو دی با جنت تزی او یا بندی کم خواب دی نو حوالا شو پچا بانده وعمل بعد البلوغ على علمه تبارک بعد علماء دارو او دا حدیث دا غمانا کئی دا کمزوری خبره کمزوری ذکرہ کہ بغیر دا عمل نسوخنا جنت تدلیشی وایا دا دوزخ دا جنت تک اللہ ولی نو فضل دی لیکن دوزخ تک دی آیات بالله دا ملتبت ظلم الله دې مکلف نه دي چې دوزخ ته لېږي د جنت ته به ولېږي هغه الله پاک داسې دی حدیث کې راځي چې کله جنتیان جنت ته داخل کېږي دوزخیان دوزخ ته داخل شي نو جنت به بیا خالي او دوزخ هم خالي وي نو دوزخ وایي چې ما له نور راوړه نور راوړه هل من مزید نو څه جلبه کوي نو خلک به نه پیدا کوي خو زیاتې ظلم دی الله يضع قدمه
الله وقل قدم فجوزا كيري ويقول قد أشهد كفو نباس او جنت سره مسکه جنت یې الله ته خدای جنت نشوما الله یو کس بدون وقع عرض السماء ولا یوم جنت ایمان او خلق وکړ دي الله ولکه مخلوق پیدا ہے آیا وار تو یہ لگوایا آیا وار موت کے مخلوق پاک مخلوق پیدا کی تو جنت کو پیدا کی تو انت دوزخ تک نور پیدا کرنا سوال کولے کہ اللہ ولی سزا ورکے اور جنت تک نور پیدا کی تو بدے کی سوال نشتا تقدر اس اشکال ظلم فلان ويجي بخبر كده تقدر فلان اس اشكال نشتا کہ نو حاصل تک کلام دا کلام معشومان جنت ضروري رس اشتا ثواب فضل لیکن کلام معشومان عمل نہیں کرتے ایک چرتے بشے نو بیا به کوبر کړي نو کو چرته لا پر دې کړه ویلا نه کنه نو دوزخ ولې دي نو دا اور کمزور ہے قال الله اعلم بما كانوا عاملين سمانا يوم انا بدرش ودو معنی قرون ما ویلي یو عاملین معنا سوایری ما مثال درکړو چې حضرت رسول الله مبارک فرمایي الا شيء انظر ما فعل ابو جهل سمانا ما فعل نو ما دو معنی من کړی چې څه دوی وکړه د خو ویل دا مسلمانان جبدي نشو واجب نه ما مکه ته څه دوی وکړه او بل معنا ما فعل د کوم فعل جيش بس شو کمر دے مدد تک سمانا الله اعلم بما كانوا عاملين اي بما كانوا صائرين اليه بما كانوا عاملين سمانا بما كانوا صائرين اليه الله تفضل جدي بس عمل کوي انت بخشال عمل کوي خوشاله والا جنت بدی او که انت بدوزخ تدی او انت بچغه فریاد والا عمل الله اعلم بما كانوا عاملين جنت کې وای او دا سلام قولا او ته ملاوی یو دی په خوشالي کې یو بیبي سره بچا پای چې په چاپان او منډه درلې او کنه دوزخ کې بچي یو ستوري بوي دا پته نشته دا خپل جواب شي معنا دا چې توقف وکړي رسول الله مبارک سو کاله کا توقف یا توقف وکړ رسول الله مبارک نو دا محمود شو باغ روانه چې پیغمبر مبارک تر علم نه دی هغه دې جواب چې موږ جنت ته بدی ارستانه شو اگر وزدنی شو نو توقف شو مانا سبسه جو لکا توقف شو لما سویلیو اللہ اعلم بما كانوا عاملین چه پیغمبر مبارک توقف کی سوئی چه اللہ اعلم دی بہاق سیدی عمل کی سمت داو چه جنت و دوزخ پسبات دی بنا دی عمل او دا عمل بعد البلوغ معتبر دی او اغم تقوات دلگی نمو بکی خبری دی اللہ بما كانوا العالم بما كانوا عاملين جنت تبع فسخه يعني الله فضل بدي او دولت الله عقاب باندې بدي او ہمارے صدا عمل نه مونږ عمل نه الله خبري نو په خبري نشو کولای موږ په توقف کوو نو ما الله اعلم بما كانوا عاملين ثم ان يقدر یو دا ویمانا کہ اللہ دې په عمل خبردار دی نو بعد البلوغ جلد عمل دی نو هغه حواله او نو سزا ورکړي او جزا ورکړي دیکھو لیکن ما دې نه جواب او جدا معنا نه کوم سمانا کوم عاملین صائرین یا توقف ورمانه توقف دی زموږ توقف کوم ما ته پته کیږي رسول پیغمبر مبارک ته پته لګیدل د نبی ویل هغه وخت پیغمبر مبارک توقف کړی توقف کومانی دي عاملین یا جنت په عمل دي ماته عمل نه دی یا صائرین ماته پته کوم بالا کیږي خلاص شو خبره دا مولانا صاحب شو درې شو اوس یو خبره بلم پکې ور مولانا صاحب هغه داري چې یو وخت کې د یو بل بعض علما وایي یو بل دلیل د دوی شته یو بل موایا دریم قول سره توقف دی جرګه کوي کې یعنی موږ قول دا جنت ته یعنی دلایل کوم دریم قول څه شو فیصله علی تقدیر البلوغ او دا دلیل واغې جواب وکړو دریم قول سره مولانا صاحب توقف دا توقف څه دلیل دی هم دا الله اعلم بما كانوا عاملين چې وسره دوه معنی مې هم دې دلیل دی الله اعلم بما كانوا عاملين چې وسره کومه دوه توجیه مې وکړه او دریم دا چې رسول الله مبارک دیو انصار د ماشوق جنازې ته دوړي او بللې شو
معايشي طوبى له عصفور من عصافير الجنة. طوبى له ذكر عصفور لا يكون أنا ذكري عصفور غير من معاشير الجنة، عصفور من معاشير الجنة. نوضو رفاق में फरमाशो इतना समझ लेगी कहते हुए कि عصفور तो देना मालूम है कि मुझे पता नहीं तवक्कुफ करता आए खुदा या कोईगे dream कौन सा शो अला तवक्कुफ दलील से शो अल्लाह आलम बिमा कान आमिली यौम के माना व नस्ले तुम्हें घुमाने वाले वस्तने और आयशी सिद्दीक़े कि वे रसूल में असाफिर जन्नत और ये में यो सभी अल्फाज मर्शे वे का तो समझ लेगी बहुत सही बात लेकिन देना में जवाब होता यो जवाब का कि महमूद बाग ज़माने के रसूलुल्लाह मुबारक तआला नो मिला तो उस वक्त अल्लाह इल्म है दिलों होता है और यादा कि पैगंबर यो पैदा हो रहा द पैगंबर मक्की पर मगीबात और फैसला कवर वाले पैगंबर खबरके द पैगंबर मक्की पर मगीबात और खबर कवर वाले पैगंबर खबरके जाहिर बात खबर को मगीबात वाले पैगंबर मक्की लगे उस्ताद दिस्ता और तफसीर उस्ताद जो का तफसीर हुई और तला उस्ताद मक्की ने आयत तफसीर के रिश्ता व खबरके के ना कबार पर मुक्तदिया न तके ना खबरके वो करते दा उस्ताद मक्की का नाम शर्ता जोड़ते और द जवाब तफसीर के उस्ताद लोग सब तब तरह की मगीबात को बातें द पैगंबर पर मक्की फैसला बाद पैगंबर खबरके मायशे पर मगीबा फैसला होगा तिजारत तला लगा यो मिसाल बदल कमा खबर उठी की वो जरूरी नहीं उस्मान इब्न मज़ऊन बुखारी के बरादी रुम्बे सहाबी ने इधर हिजरत नफस वफात मुहाजिर और अगर सहाबी ने रसूलुल्लाह मुबारक का खबर कबल से किया था और अगर सहाबी ने पैगंबर मुबारक पर हद तक कुछ करे और अगर सहाबी ने पैगंबर मुबारक को जाना दियो बिबिला अगर सवई विजान तला महदूर पाक पे हो सचो कितना कैसे पता नहीं किया जाता वल्लाहि मा अदरी व अना रसूलुल्लाह मा युफअलु बिही बल्कि मैं रिवायत के दारी मा युफअलु बी अभी बुखारी तो अलता मुदावाई कि पैगंबर मुबारक का नबी की अवल मुसा है जब पैगंबर पर मां की मगीबात को खबर बनेंगे तब पैगंबर तक गए नजर तक आयशी सिद्दीक़े ला खबर हो पैगंबर और बने मुसजो तो जवाब में अपना यौसा शाबसे यौदार के तवक्कुफ नबी अलैहि सलाम और दुनिया में खबर था कि फरमाती बात बांधे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को मक्की में खबर लगे लगे और सब मुसाफा नो अल हासिल सो कौल शुबा की रिवायत देख कौन उसलान ने निसा यौद तवक्कुफ दलील सशो अल्लाह आलम बिमा कान मुआमिलीन रसलिन व जवाबना व तौजीहात व रसलिन व तौजीहात या अल्लाह आलम बिमा कान मुआमिलीन ए बिमा कान स्वाहिलीन मेरी बस दोलत की चली हुई और जन्नत के मखुशाने की मां पता निस्ता आयो और अल्लाह आलम बिमा कान मुआमिलीन की जन्नत दोलत हो सब अमल को यदि अमल नजर खबर और बेम दलील सशो बेम अकल कुलिया में इलाज जनाज़त सभी में अनवा आयशी सिद्दीक़े तो पर सोवे रसूल min asafir jannah Rasulullah sallallahu alaihi wasallam सोवे उसको वक्ता बोले कि पता निश्ता तो बोले ना खबर के या तमाम बात तो खबर है पैगंबर मक्के वाले के वो या तो तवक्कुफ वाले तरह दलील हुई हाँ और मौलाना से वो कि सो वही के इल्म महमूल पर على تقدير القلوب والله اعلم بما كان عاملين ربما माना के पानी नंबर पर जवाब होना होगा और राजिह सरे वाया कि कम खबर लगा क्या ना बता राजिह है तरी ऊपर दलील ما सर तो वक्त में दबला हुए कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वही विजबा आसमान दलामा इब्राहिम अलैहि सलाम ने उलीदा तो में उलीदा इब्राहिम अलैहि सलाम ने उलीदा नो وحوله اولاد الناس ना ताते वजन आदम अलैहि सलाम ने तो जब की तरफ तबे होकर तब सारा पैदा हुआ है लेकिन सब उस बराश ब्लेम मबहस fi ضرر المشركين तो मुशरिकान को बची बकम पर पदे बोला सीधे करना राजिह से जो जितम पार बजी जन्नत था उस द मुशरिकान को बची बकम पर दो भी पौधा के अन्ना फिल जन्नत
جنة وده صحيح ليه لجماهير البلد ده جهد لجماهير البلد جنة تبدي دليل سريع معراج رسول الله مبارك الله لإبراهيم عليه السلام يولد وحوله أولاد الناس هذه درجة رأيت إبراهيم وحوله أولاد الناس قالوا يا رسول الله وأولاد المشركين قالوا يا رسول الله وأولاد المشركين أولاد المشركين هم قال نعم وأولاد المشركين قبل القلاص لا يودني أو دين دليل سنة مولانا سيبا دين دا إمام مولود إلا يولد على الفطرة دي بإسلام پیدا جمع جو پیدا دي وقت بدي مكلف نہیں کہتے ہیں کہ حرانی کی مور پلاری یہودی عیسائی کے نا آگا یہودیت عیسائیت معتبر نہیں غیر مکلف ما من مولود إلا يولد على الفطرة على الملة أو كتبع أبواه يهودانه وينصرانه ويمجسانه ألم ينصرانه لا معنى أنك يقولك ولا نسوالة عيسائي كي جواب ذلك يا أخي معتبر ندبرين ندب معتبر شابه هذا العقل كامل ما شفت مكلم ده دليل أو دريم دليل سليم على ناس دريم دليل ذلك कि अल्लाह पाक बगैर अमल में तो दोज़ख में जन्नत नहीं दा खबर मौजूद है बेद अमल ना अल्लाह पाक दोज़ख तक नहीं गया अमल मुतबर नहीं दा खबर और जन्नत तक में भी अवली अमल नहीं करे मा खबर अल्लाह तक ला अब उस आखिर में पैदा करे और खबर अल्लाह तो राजीव का उल्टा जन्नत तबदी أو كبي أو لا يوقع شو بهم قول سليم دوزخ تبدي أم بالي ولا ما أم بالي ولا دوزخ تبدي ولا ذكر پیغمبر مبارک تفوز جو هم من آبائه المسلمانان وجود تفوز جو هم من آبائه أو الكافرون وجود تفوز جو سوي هم من آبائه ذلك جواب أقول جو كي مرجوح الجواب أداشهم من آبائهم في أحكام الدنيا إذا مثلا مقبرة كلمة جنازة بمن كفر سفارش بار مقبور كمان شبيه होगा مقبرة مسلمان लोग मकाम जैसा ये कि देखा है तो बच्चों को न नहीं तो आखिरत के अल्लाह का व्यापार और जनाज़ा भी मकबूल के मौका ने सजज और में आबाइम في أحكام الدنيا ويكفي تدبير وتبرش مولانا سيبا ده دليل شقاء دليل او مولانا سيبا دليل وبل دليل مضبوطه جو حديث के वराज तिरमिज़ी के الواحدة والموؤودة في النار الواحدة والموؤودة في النار واحدة على خطة माशूम का है और मौऊदा का माशूम और के भाई मुशरिकीन बची الواحدة والموؤودة في النار هم جواب هم دواعيين مورنا مورنا ولا بلا بقول مور هو جلال دواعيين خاون के खदम मोराना था तरी मुस्तकिल खलक को बमा काकी هم सरियों खदे لكن نقول بخدر واستن قبلنا بوطوقة من جمله بما شمال خاطوري والله أخي خدر أو صليب واستن على كان أغيبا نبي محاطوري قال فصلوا قال فصل هذا واحدين صوت مراتي مولانا واحد تخرون كي أو ده موجودين ده ما شمال ده مراد موجودة لها مراد ده مولده ده واحدين صوت مراتي واحد أغا خاخرون كي خطأ أو الموجودين صوت منادي لك وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف
دا مشترك فيه أكل عين خو مشترك نريا فعين كي خنور معاني مشترك دا يو جواب خدا جواب مانا دے اصل جواب دا پیغمبر مبارک پہ یو خاصا مانا کی عام حکم نرے دا آغا وقت کے دا موجودہ پیغلا وا دوی دا سے پڑی ظالمان یو په سفر لاړ چې بندیش کاله پس پر سفر نه راغله کور کې به جنې وا بیا به خاطر نو دا یو خاصه ماده کې دا هغه ماده کومه یو د مولانا سے وایا ابالغ او مولانا سے نو یو قول څه شو شابه وای خدایا یو قول دا چې دی په جنت دی څو دلیل نه درته دعا څنګه ابراهيم عليه السلام سره اولاد المشركين اولاد الناس يبقى اولاد المشركين يبقى اولاد المشركين او دوم دليل مسوي الا بغير عملنا وما من مولود الا يولد على الفطره او درين دليل مسوي يبقى دا عملنا ضرورت ديني داري تو الله دوزخ ته نه ولي جنت ته ودی دليل دوم قول سره دوزخ ته ودی دا دلیل څه شو ومن ابو جواب مسو على فاحكام الدنيا دوم دلیل څه شو شيء واحدة والموجودة في النار دو جواب میں پڑھ اور دریم دلیل بول دریم وی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ مبارک نے تپوسو اذا اللہ رسول زمان سے بچیتا نہ پیدا لکم پابندی معشومان روکن قاسم طاہر طیب بجنت تا خدا پڑھوں گے قول دلیل تا مغی کے لیے او چې کوم ستانه مخکې د ما د بل خاوند نه پیدا و ماشومان مړدی به کوم پاتې پیدا وځه یو بابا دی لکه دوزه نو چې پیغام خفه شو لکه بچی رسول الله مبارک فرمایل ای خدیجه فقط اذا في حال كل لكنا نو ته خفقان نه لکه ولا الله پاک رحیم او سره ده هر دلیل پټه لیکن تیرم سے جواب کوما اذا رسول اللہ مبارک دا علم دراتو نمک اخبر قیاس کرے دے ذکر لیا رکھا بل اتحاد دے وحی ندا رستو دریا وحی رالا ما من مولود الا فطرت جا معراج جلال معانتا کلا مشرکان و بشی مریدن کافران و بشی دا مخکانے حکم دے والبصیر عرشا بل قول سرے بل قول لهم بکی توقف سکم توقف امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ وسلم توقف اللہ اعلم بما كانوا عاملين ولا تكما ما هو الحق توقف بل قول دا چې دا وی خادمان د جنت حدیث پکې نشته قدام اهل الجنه حدیث پکې نشته بل قول دا چې دی په اعراف کې وي نه جنت او نه دوزخ حدیث پکې نشته بل قول دا چې بعض مبتدعه وي انهم يسوالون ترابا او ربش څخه دلیل پکې نشته یا دې کومه یو قول دا لاندې نه وشا بعض مبتدعه وي يسوالون ترابا دلیل نشته څوک سوي الا په اعراف کې وي نه جنت او نه دوزخ کې څخه دلیل نشته بل قول سره چې خدام د اهل جنتو دریم قول تام څخه دلیل نشته فسرون قول امام ابو حنیفه چې ثبوت دی الله اعلم بما كانوا عاملين توقفهم تقدر استلام فقط او بل دا چې دوزخ ته ویلاري جوابونه نه وکړ او راجح قول دا چې جنت ته ورځي یاد راي کړه خلاص شو خبره ما قرار شو يحدث عن عمران بن حسين رضي الله عنهما قال قال رجل يا رسول الله صلى الله عليه وسلم يرفع للجنة من أهل النار قال نعم قال فلما يعمل العاملون قال كل يعمل لما خلق له أو لما يسر له باب الله أعلم بما كانوا عاملين وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا عبد الله يرفع للجنة من أهل النار جدا بشي في جنجلون مانا جدا بشي قال نعم قال فلم نعم ايور معلوم ده جنت ده بورا يعني ده پتہ لگی کہ دا جنت ده دو لخیان وی او نو بلوا يعمل العامل بعمل سره جلد الممتاز دي هر الله بل لګلی کہ دا جنت او دا عمل څه فائدہ ده قال كل يعمل لما خلق له یا لما يسر له ور عمل اختیاری ده تو باغی نه مقدر دې دمای په ټول رجسټر کړو دي
أو ده لا علم اتفاق بالمجهول ده انت ده بيدا عمل بكم او لما يسر يعني ما هو اللي قصر فقالتك الله علم کې کم لیکل دي هغه جبر نه دی فیصله نه ده د جنت او د دوزخ هغه الله لیکلي دي چې دا سړی په عمل کې وري عملو د جنت نو تاثیر د جنت هو خلق د جنت خبره تاسو تاثیر او خلق د جنت د جنت هغه په علم مخکې دا بل سړی په عمل د دوزخ کوي نو تاثیر او خلق د جنت د کفر وکړو هغه داونه باندې کې ولا استعمالو او دې په مخکې راځي چې مومن وکړي هغه لیکلي دي ورپسې ښه بابنا الله اعلم بما كانوا عليه وبه تفصيل من التوحيد وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن ابي بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنه قال سئل رسول الله صلى الله عليه وسلم عن اولاد المشركين فقال الله اعلم بما كانوا عاملين وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن يونس عن ابن شهاب قال واخبرني عطاء بن يزيد انه سمع ابا هريره رضي الله عنه يقول سئل رسول الله صلى الله عليه وسلم عن ضلال المشركين فقال الله اعلم بما كانوا عاملين وبه قال حدثني عيسى قال اخبرنا عبد الرزاق قال اخبرنا عمرو بن حباب عن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما من مولد الا ويولد والفتنه فابواه يؤيدان وينصران كما تنتجون بالبهيمه تنتجون البهيمه لقد تاسو چې ده بهيمه لا اکثر دا ماشوم د بهيمه چې پیدا کیږي دا سړی وته ولاري کونه وسره راکاږي دا تنتجون وي هل تجدون فيها من جزاء دغه دا وخت پرېکړې کوي نه دا بروغ لري حتى تكونوا انتم تجدعونها تاسو د بوتانو په نومونو ولا په ور کې سوري کاوه ورستو تاسو پیګه نو دا څنګه دا هر انسان په خپل فطرت پیدا د معنا په پرون کړی دا تاسو په طبيعه يهوديت عیسائیت او اسلام او خای په طرف لاړ شي قال يا رسول الله فرأيت من يموت صغير قال الله اعلم بما كانوا عاملين تفسير میں بیان باب قوله وكان امر الله قدرا مقدورا حكم مقدر دے مقدور تاکید دے شابت وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن ابي سنان عن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا تسلم نقول نسوت مراد دي بس ولې خورې یا په رشتہ دار ده لوري ده ماما لوري ده او یا مسلمان ده مسلمانانو په مثال وین دي نو خاوند ته دا بل طلاق اقبل من طلاق نه لتستفرغ صحبه هذا وزغاري کاسه ده کاسه وزغارون سدي خاوند اغیله چې کوم جوړه ورګي جامه ورګي نو اپی بندول غواړي کې زمانه راشي دا غي کاسه وزګارون څه ته ویل کېږي وای خبر چې دا خاون نظر ضرورت الطلاق نشي ولتن کې نکاح کوي ودي کې وسره دا شرط نه لګي چې دا الفو کې بل طلاق کوي وان لها ما قدر لها دغه چې مقدر د روزي جوړه یا په ورګه د مناسبت تبع کوم وبه قال حدثنا مالك بن اسماعيل قال حدثنا اسماعيل عن عاصم بن ابي عثمان رضي الله عنه قال كنت عند النبي صلى الله عليه وسلم إذ جاء رسول يحدى بناتي وعنده سعد مولد رسول الله مبارك هذا زينب لاغي ضرورت قادره اذا ناجور دي ماشوم او پیغمبر مبارک دی راشد دی ماشوم زرکدن وعنده او د حضور پاک سره سعد بن عباده او ابي بن كعب معاذ بن جبل نصر على استاد لان ابنها زوي استاد لور يجود بنفسه بخبل ذات سخاوت سخاوت ویل کېږي روح بس یا نفس هذا پیغمبر مبارک فضل نرم دیرو یکلو سوالم خودر جان روح میں دوران پاپشی پیغمبر مبارک استاد ویل دی لوت لله ما اخذ تم الله واحد علم وله ولله ما اعطى كم ادار کام ده كل باجل تمام صبر کی بل تحتسب الله هزار پاسو کے اوپر ورده مناسبت دوا یہ ارشد الله په فیصله دي قدر مقدورا ارشد الله دي ورپسې چا وبه قال حدثنا حبان بن موسى قال اخبرنا عبد الله قال حدثنا يونس عن الزهري قال اخبرني عبد الله بن محيريز الجمحي ان ابا سعيد الخدري رضي الله عنه اخبره انه بينما هو جالس عند النبي صلى الله عليه وسلم جاء رجل من الانصار فقال يا رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله انا نصيب صبيا نبيل راحه سير احيانا مرض بين غنيمات ونحب المال مال بخاري بخرسي
موصف خيرك ما نمو وسر جماعة كتوب بيا حامل كي حامل مخاطر نشي حامل مخاطر نشي بالكل سو أخني نو خاطر نقول أنا حامل هذا ولا بيندي لك بچي بده پیدا شي دا هم ولد او دا تمام وقت نو كيف ترى في العدل المعدل بسنجبل يعني سمعنا تكلم دا خدنا باري بجهاد كي نو اشتياق امر نو کوم جماعو کو عدل به نه کنه عدل کو سنجبل بچي من پیدا نشي حامل بني مسؤول عدل نکو جماع نکو اشتياق خدنا باري كجماعة كم حامل كي قلبي خلصوا لي ما له وقت خلصيكم أو بعدل كوسيكم كيف ترى في العدل فقال لهم أو إنكم لتفعلون ذلك تصل عدل كبير لا عليكم ألا تفعلوا نفي ما نفي لكن كذا بهذا كي لك كم يوفي وبالإمكانيات إلي إذا عدلكم بشيء بجول نشي ماذا خبر خطأ أزيد أقول الله قال كي أوكي فإنه ليست نسبا دون يوديره كتب الله جل مقرر كذا إذا ولد الدنيا إلا هي قائلة بالدنيا عدل الإيمان نشيبا عدل سورة يودا شكم وقيد إنزال وقت من دام خارج يودا نكيريش يوساس كيرين دنا مني بعدي تاريخ بشيء ini dia ustaz kita nak buat dia nanti diuji macam mana dia nak dia sudah sering injection ya boleh ofri nampak dia boleh kalau ni injection kalau ni nampak dia diuji और dream sudah sering उसका क्या है बोझे हालांकि dia semua बोझे और उसका क्या हाँ लोग उसका क्या है ना मुझे dia बताइए aku tadi namakan jadi ada berbagai di mah kita. Berbagai pijar ni, boleh kalau kata. Nubuat cakap nas Allah pada kulu yang ada kiri. Nubuat kata Allah antah kerja ila dunia, antah kerja ila dunia, illa dia kainatun. Allah apa makar pada kini. Nubuat tentang asal orang suku tempat ada kereweke. Untuk kemudian kayak macam berbeda di sini. Kemudian مقدر نرجع على المال الاشتباه زي كده والبسيطة معادل كنون تفصيلات مشيخنا عندي لكن ولد خانداني منصوبة بندي خبرين أو الذي مستقبل استعمال خبري وفقيكم هذا بخبر باب كراني باب العدل روان دي كتاب النكاح ده باب العدل كل تفصيل روان دي والبسيطة يوسني إذا خلص سردنا كده وجه دي پیدا شبه پیدا كنو أخاري لخبر العرب مچاو ته تا خدای په خوا سعادت باندې کړو دا حمل بنور غني بچي بنو پیدا شوی دا زرا بنو افکار شوی یاد المکروه او ذکر نه کوي یا دلال والفزيل أبي قال حدثنا موسى بن منصور قال حدثنا سفيان بن مشعل في رواية حذيفة رضي الله عنه قال لقد خطبنا النبي صلى الله عليه وسلم خطبة ما ترك فيها شيء إلا قيام الساعة إلا ذكر معجبه ومنعه حسن خدای کی بیان خو دی شي تر قیامت پورې الا ذکره लेकिन दा حسر حقيقي ده كم يوم لك إذا في كل شأن لأن يرسي قولي أرسم بمنبر الذين قسموا إن الله عنده علم الساعة والبصيشة عالم من عمله جهله من جانه يكشف له وجهة يدي إن كنت حذيفة بن اليمان صاحب السروي إن مخففت مستقل وذكر مقدر إنه شان داري ديوي كنت لا أرى شيئا يشيك بنا وما نيري نورات رايات شي اوه تاو پیغمبر متویل یو شی کومه او نه یی او دای په پیښه دوی ورکړوا نو فعارف ذات پیجنما ما الذي يعرف الرجل اذا غاب عنه یو سړی بل سړی دی چې وی پیجن فراه فعارفه یو طالب امام کې دوست وی او ورکته هو نما عمل کړي دغه څنګه حالات وینما د پیغمبر مبارک خبر راځي دیږي وګوره دې سوال دیږي مناسبت یې سره وکانه امر الله قدر دا ټول پیغمبر کوم بیان کړی نو اقل کې الله په علم کې او پیغمبر یې خبر کړی دی جواب وبه قال حدثنا عبد الله بن حمزة بن بشار صادق بن عبد الرحمن السلمي علي رضي الله عنه قال كنا جلوسا مع النبي صلى الله عليه وسلم وهو يقول في الارض فقال ما منكم من احد الا قد كتب مقعده من النار ومن الجنه فقال رجل من القوم الا نتجر يا رسول الله صلى الله عليه وسلم قال لا يعمله كل ويسر فقال ويسر سمعنا
كم عمل کے هغه پس تخلیق بالله jadi مقبل اختیار جنت دې دې نکړي دي یو مقبل اختیار دې نکړي دي وایت او فاما من اعطى نسبت سړي ده واتقى نسبت جاته ده وصدق بالحسنى ایمان فنيسره لليسرى تخلیق واما من بخل واستغنى وكذب بالحسنى ولد انابتنا قبل طرف دلا فسنيسره للعسرى يتقوا موږ هغه پیدا کړو ورپسې بیا باب الامر بالخواتيم وبه قال حدثنا حبان قال اخبرنا عبد الله قال اخبرنا معمر عن الزهري عن سعيد بن المسيب عن ابي هريره رضي الله عنه قال شهدنا مع رسول الله صلى الله عليه وسلم خيبر فقال رسول الله صلى الله عليه وسلم لرجل معه خيبر كرا شهدت يوم سعيد ديريدا مما معه في پیغمبر مبارک صلی الله علیه وسلم معلومی کړه چې منافقو دغه قزمان سنونه قزمان زفری دبنو زفر قبیله قزمان بهذا من اهل النار يعني پیغمبر مبارک ما کې دیو بهذا من اهل النار ورما خطا تدویرو چې پیغمبر تعالی تعالی او په غیبت ورکړي یو نه بزرګو له خوي ورکړي یا د قران په ذریعہ خبر ورکړي یا وسه یا القاء في القلب والدم دا معجزه د پیغمبر فقط هذا من اهل النار والمسيح نسوي قاتل الرجل يسوي قتاله من اشد القتال وكسرت به الجراح زخمنا بريد فاثبتته نقلت الذي زخمنا الذي له بيانه دور زخمشو نراقي يصلي اصحاب النبي فقال يا رسول الله ارايت ما خبر لك تاركت تحدث كتاب ما يعرف بانه من النار قد قاتل في سبيل الله من اشد القتال وكسرت به الجراح فقال فما انه من اهل النار وقريب جبال خلقه يرتاب لكن شكر عليه شكر پیغمبر بقول كنا ولكن اسي وهم وسوسه جدي خلي مجاهد لذنبه پیغمبر مبارك من اهل النار وبينما هم على ذلك اذ وجد الرجل قوم دري سړي علم تزمنه فقصد وقلاس كناني تبټويتا فانتظر منه اصحاب من غشي درو استو فانتحر به ذان بلا مزه کې راځي چې راځي چې تورې ځان تکي خولا باقي ځان ورکول تورې غدا اسوکا نو دا ولې دا کار په باندې کارونه شو بیا د تورې موټي په ځمکه کې خولا او د تورې هغه سره دې چې ته ما امه دانه ورول ورا پیغمبر سوي فشت درجات من الى رسول فقال يا رسول الله صدق الله خليقك قد انتحر ذات ذبحك فقد لنا فقال لا يا بلكم فأذن لا يدخل الجنه الا مؤمن کوئی کہتا نا تاسری مومن نو دا ریا دا پارا یا دا غنیمت دا پارا یا عصبیت دا جنگی دا ارسا وجہ سوا دا مومن نلے فإن اللہ لو يؤيد هذا الدین او کرکا لخد دین فاجر منفوض ہے دا فاجرو لیکن اللہ کی دین منفوض تو دا جہاد کاری دیواغی نو اعتبار چالا شو خاتمه لخاتمه کی خودکشی اکڑا اور بس ایشا وبه قال حدثنا سويد بن ابي مريم قال حدثنا ابو غسان قال حدثني ابو حازم غناء عن المسلمين اي للمسلمين دام دار مكان خبر فغزا كذا خيبر وشبه غزاها مع النبي صلى الله عليه وسلم بدر النبي صلى الله عليه وسلم قال من احب ينظر الى رجل من اهل النار فلينظر الى هذا فاتبعه رجل من القوم وهو على تلك الحال من شريعه تعبير شو بدك رجعت عمر فاروق اور بسيش وتو اقسم ابن مليون من اكيد اللي من اشد الناس على المشركين حتى جنها فاستعجل يقول يا وجعل ذبابة سيفه بين إذا دوار صديق يمسك حتى خرج من بين كتفيه جابه فأقبل الرجل إلى النبي تو بلا واقعي لأن جدا كسودا وما تطبيق الدرغام فأقبل الرجل إلى النبي صلى الله عليه وسلم فقال أشهد أنك رسول الله فقال وما ذاك قال قلت لفلان إن أحب ينظر إلى رجل من أهل النار فلينظر إليه وكان من أولنا على أهل المسلمين منه فخيدك عن المسلمين أهل المسلمين شابه دفاعا عن المسلمين شابه فعرفت أنه لا يموت على ذلك فلما يرحى يستعجل الموت فقتل نفسه فقال النبي صلى الله عليه وسلم عند ذلك إن العبد لا يعمل عمل أهل النار وإنه من أهل الجنة ويعمل عمل أهل الجنة وإنه من أهل النار وإنما الأعمال بالخواتيم باب إلقاء النزل العبد إلى القدر أو نزل بندر يوم بالقاري تقدير نشيسته كتب أجل تدوي من جوड़ شنو دبا كذا لارو فلي كرد تدوي نشي جوڑه ويجي بخبر
دا قصې مه کوه نظر په دې وجه مکروه دی خو بیا ویوفو نذورهم که چا وکړه پوره کوي چټ به نه رالېږي په نظر کې بل باب ترمذي بخاري کې راروان ابواب الايمان والنذور دا خو دلته ذهني خبره راغله ورپسې اشاره وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن مسعود بن عبد الله بن قرة عن ابن عمر رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم عن النذر وقال عن النذر نظر معنا لغوي اصطلاحي ټول پکو او دا شروط د نظر باندې شابه وقال انه لا يرد شيئا اسم درد کوي د چې کله نظر نه مخکې ټول د الله په علم تقدیر کې او چې نظر نه پس لري د الله په علم تقدیر کې شابه يرد فبندل تقدیر او فنبل مها وانما يستخرج به من البخيل نشینو دین بری تر ودینا وبه قال حدثنا بشر بن محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا عمر بن حمام بن نبي عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يأتي ابن آدم النذر بشيء لم يكن قد قدرته ایمانی مقدر کړی ست نه کېږي شابه سي ولكن يلقيه القدر وقد قدرته د ورته در تقدیر یو حال دا تقدیر کې لیکل چې دا کړ دې بغیر د نظر نه نور دې باندې نظر کې دا کړ بدل او باسو استخرج به من البخيل باب لا حول ولا قوة لا حول عن المعصية مخلص لا حول عن الشيطان لا حول عن البلاء المعيشنا لا حول عن الفتن إلا بالله بتوفيق الله لا قوة على الطاعة لا قوة على العدو لا قوة على الشيطان إلا بالله إلا بتوفيق الله أنا خبرك وبه قال حدثنا محمد بن مقاتل بن حسن قال أخبرنا عبد الله قال أخبرنا خالد بن حسن عن عثمان النهدي عن أبي موسى الأشعري رضي الله عنه قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في غزال فجعلنا نسلك شرفا ولا نخرج يوم ونيتا ولا نعلو يوم هذا نبرو جديد يوم ونيتا ونبرو جديد بيواديك إلا رفعنا أصواتنا بالتكبير ثم الله أكبر قال فدناهم النبي من الجيش وقال يا أيها الناس اربعوا على أنفسكم نرميك كيف ذا نرمي سمعنا ترجمة جهر بالذكر جائز وجهر مفرد منع جهر بالذكر سريع لك جائز وجهر مفرد سريع منع رسول الله قال نمو مسجر قوم هم بدأ پیغمبر دمون اختتاب بجند بالتكبير الله أكبر مسجد بلش لا سممنون ندي جهر خوب جهر نبي ومولانا مفرد بداري وچه نمبر دا نگوش لے او دا چغلی جوڑی دا ممنون دے ولی مخبلا ہوئی نم دے کرے فإنكم لا تدعون صفا ولا دا حجر غنا ہے اللہ کون خونه دے غائب دا حجر غنا ہے انکم تدعون سمیعا تسمیعا ثم قال يا عبد الله ابن قيثارة وعلمك كلمة من كنوز الجنة جنة خزانونها لا حول ولا قوة إلا بالله ثم أنيني بعد كلمات لوح محفوظ نرى كشي بدي بعد رقم نرى كشي بدي جنة دا جنة كل ديواننا أو شدنا دا الله پر ذکر مزین دی وسم کستا تو کالی نو خلق چې نوی کوډو کی رسول پکې شیرونه وړي رسول پکې یا تو رسول پکې حدیث لکنا نو الله نو نو جمعه کې باغې نه شي او یا خزانه د جنت سمانا لکه څنګه چې جنت دراو شي ته خوشاله خزانه یې پکې د خوشاله نو د قرانګي په دې کې خوشاله دي الله باندې د دنیا د مصائب علماء کې خوشاله دي سکون بدل ده یا سبب د خزانه د حصول د جنت دی دا بعد خلک چې وایي یو حدیث په دې کې رسول الله مبارک فرمایي چې الله دې کړه چې په یو خاطر خلک چې انک مجنون هغه دا مطلب نه دی چې نه لیونی دا چې ویل چې نه لیونی نو ته وګورئ دا نه راوړي دا معنا چې هر وخت کې د الله ذکر ته متوجه اوسېګا د دنیا د خلکو په مردا سره ونه انده خلک هغه کارخانه جوړې کې موټرې والے چې بغلې والے چې خلک دنیا په خوشاله کې او دا ټول په جماعتونو کې برابرې دنیا ته توجه نه تا دا معنا اوس هم خلک چې علماء تعالی ولې د مجاري مناسب ګذار خلک پر ورډې درو کې او مسور د ویلې کې بدل کې ګرځي او جزرو کې ادا جماعتونو کې برابرې دا په کوټ خلک دا زور تحریک نه دي خبر دا مجاري دا معنا خلق فتادا ګمان کوي چې د دنیا سره ورسره تعلق نشته وزم خلق ویلا مونږ سره یې خلق چې موږ خلق کوم خلاړ د دې سره خلق ټول قار په روږي ټول یې غلا کوي
टुकड़े बाजी अगले उकड़ी के खुशाली ला और को पासुन के ऊपर सारा खुशाली की और मजी के चर्चे ने और बाजी के टुकड़े दिया मजी चर्चे खुशाली ला और दा मुलिया बिमा तो मदरसा पे जे किताबों ने बाबा तो पागल करने दामाना ना जिलाना लेवनी जुड़ा लेवनी मतलब ये बातें वेला जरा जैसा पर वो पसंद में बने जरा मैंने ऐसे रास्ता है शायर तो सारे अगर बच्ची कोई शायर ने जरा न हो शायर ने सारे वाले में हो खुदा उस देश को कोई बातें वगैरह तरह पसंद करते बड़ों की चले हुए कहते दरों पे पाँच और या वो सवेरे का मलाकी पर मदीना अलग कोई क्या ना ये मलाकी पर मदीना क्या वो मलाकी मलाकी गुनाह दल का मवाल था मलाकी जरा बल्कि वो मदीना के पैगंबर भी जो मलाकी गुनाह सवाल गुनाह चार सारी हर उसे जो मेरी किताब में सवाल गुनाह था तो मेरा हो कब जाएंगे क्या मदीना के मलाकी और सवाल कुल अलग गुनाह ना लिया काम में जोड़ा और बसे जा कोई हराम दनो ذكر तो मुदफिन नहीं होले दरो है वैसे रसल दाखिल बराबर वैसे रसल दाखिल दरजम बाय औलाद बरजम कोई दरो है لا شباب لو متفاسين اقول لك ماذا بيعمل لازم بدل لك يعني خلاص شاعر بعد اعتراض نقول شاعر تصل الميكسر يعلمه تابوت كم خلق كويس لكن سريع والبسيط شاعر باب المعصوم المعصوم كامل معصوم صوت لي لا يجعل الناس بمنزلة المعصوم مقبول الرسول شيله لكنا لبج की बता मासूम समझ कर या मुसर्रिफ القلوب मुसर्रिफ قلبي बाकी अल्लाह ने मुंबर वायु अल्लाह नमाज़लो अगर आता मुट्ठी के जमात इख्तियार रहा करे बिल्कुल ada kasar pada malah ikhtiar रहा करे ऊपर वालेगा देखिए मोहम्मद tetapi apa tu देखिए मदद होगा ये बोले फरिश्ते ने ताकत वर्का तमाम ने क्या करता वाला और बस इंशाअल्लाह आसम माने हमारे मुजाहिद सुनना आसम اليوم من امر الله माने बचकीदुन की मौके के ऊपर रूस सराजी सूडान आयु तरफ को आई न से करे जो तरफ नासो सूडान समाना ذهبنا اذا حقنا قاتل فتزبرين ناسنا يترددون في البلاد بمراهق بسفاته ناسنا تسامنا ابواها نماذا بتاز لازم مراهق تقرينا بمنبر مملكه معين مملكه عالم مملكه والوسيشه وبه قال حدثنا अल्लाह ने बच कई कोशिश करने की ताज़ गुनाह न बच की मतलब कोशिश होगा वहाँ قال أخبرنا ابن سعد الزهري قال حدثني أبو سلمة عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ما استخلف خليفة إلا له بطانة खलीफा शरीय और खलीफा मगर हुआ मुशीर आली बेताना करता पड़ता हुए खेलता हुए मुशीर सभी पड़ा मशवरा लगा बेताना यो अगर बेताना ला तकमरू बिलखैर ला मुझे फरिश्ता वतन अस्तेगड़ औदा या नेक असर समझवाई वर्ते या नेक मरगरे या नेक मशीर ले वतहुदु बखैर तरगीब वर्ते वबिताना तअमरू बिशर दा शैतान के वसवास जोड़ता नस्ते या खराब असर और या खराब मरगरे या खराब मशीर वतहुद तरगीब वर्ते والمعصوم من عصم الله اي من عصمه الله معصوم كامل صوت مولانا से फिर बच की बेताना तो सुरना दा मासूम तो शैतान का इनामत तो जब अल्लाह मदद दसर गई जब शैतान खुदा कमजोरी की शैतान बता खुदा कमजोरी की तब वही पर खुदा मजबूत की अल्लाह बता फजल के वल्लजीन जाहदू फीना और बस बस और बस जवाब باب قول الله وإن الله مع المحسنين فقبل فرمائنا باب قول الله وحرام على غيره وحرام شيء حرام وما لا حرام دي خبر وكذا كي بجن لازم لفعل قرية وأهلكناها أنهم لا يرجعون دنيا توقفنا لباس لا وقوله لا يؤمن من قولك منا من قد آمن تجوه السلام دوي يبدأك المؤمنين إلى دين ومري ولا يجدوا إلا فاجرا كفارا وقال منظور من ومن عليك وتعالى ابن عباس وحرم فحبشيك وجبل وحرم قبل بها وجبا فيوكل الله واجب تلك حراما منا تأكيد يسوق رشوة فسبنا لا نجابا وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا عبد الرزاق قال أخبرنا مولى بن طاووس عن أبي ابن عباس رضي الله عنهما وعنه قال ما رأيت شيئا أشبه لله مما قال زمان ستوي وعلى دونه ستوي لك
نو چې کوم ستاره اختیار نه باندې معاف او چې کوم ستاره اختیار نه دي وایا معاف نه دي دا غیر اختیاري نظر دی پاج نبی یو لګي معاف دې نظر یو لګي دا معاف دي دا ولې ځکه دا غیر اختیاري او که ادامه نظر دی دا څه بابا بابا زوملا نو بیا وسی بیا ګناه یا اجنبي سره خبره وکړي دا ضرورت معاف دي دا ضرورت دی او که خلای ورته چینګه او اجنبی کا ضرورت خبرې کوي معاف دي خیر اگر دې ګناه پر دوه خطا ولیکن کاغذ ته ورورې تاسو څنګه چې راځه کټ کې کېنا چې دا پخې ګناه څنګه دا مال لا تاسو چې دا ټول خپل او کنه دا خدای دې سپیره د کسدار دې معاف پشه معاف کړه ورپسې کوم دې ما خبرې دا بیا خطرناک دي ورپسې هذا شكرا أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم إن الله كتب على ابن آدم حذره من الزنا الزنا نقول الدواعي الزنا لسبب أدركني ولا لكي إنسان لنا محالة خامخا دين نشي بچكيني نصرت معاف كري استاد اختيار نبار دي معاف كري فدين العلم أنك أجنبي نجستاد خبر کے بھی دین جوڑنے دی بلا رہے خود تورن باقی کم غیر اختیاری دی ضرورت معاف ودین اللسان المنطق خبر باقی کم ضرورت معاف والنفس تمنا تتمنى دی محدودہ یا دل تمنا کہ کوئی دامونه کی وتجتهد رزقه اشتهار کوي کوئی کون کا او فرض کله تصدیق کی بس پتوی د شپې کوي په سبب نه پیږي ما درې رقم دوا او بیا وی ته پورا پیله شمیدات تک مدرسه کې کوټه تراشه هر څه باندې پورا پیږي وایو کار نه کو او کله تهذیب کی اخذ ولا نه لکول کی استاد په سبب فبيسلو نو تر گزر راغی چې کله یې سبب جواب دا کوته وقال شباب المحدث الوصاني من داود النبي ابي هريره رضي الله عنه فسمعت اللحن السؤال كوفا اللحن السؤال كو الله پاک تاسو په درونه استاد دي دا دواعي بعد معافي چې پرې پرې امام باندې یا بل طرف ته وګورئ ماشاءالله باب ما جاء الرؤيا التي اريناك الا فتنه للناس ومن مناسبه كتاب القدر سره دا الله پاک العلم هذا تقدير ولا علم بعد پیغمبر مبارک توخو الرؤيا التي اريناك هذه وجنبات علماء ولك عليه الصديقاء بلا معراج پیغمبر مبارک سوخو یا نظر بینه ذکر رؤیا باندې په محصوله د خوب لیدو لیکن ما درته جواب کړو بیا درته وایم د دې د ویښې لیدل دي څه دي د ویښې لیدل ولې قرینه مثلا اذا فتنه للناس د دې معراج او واقعا بعد تصور باللغه مسلمانان مرتد شو نو کله خوب لیدل نو خوب قدم تاسو ته ما به کا خوب لیدل نه د ایمان دا سبب د ارتداد نه سبب د فتنه وهي بعض المرتد دي فتنة الإنسان أنا فتنة رؤيا سر وللتعبير الجواب من الذكر وغيرها أداة إذا دلل خارق للعادة इसलिए लगा خارق للعادة تكفوك خارق للعادة في ذكر تعبير رؤيا سر كده شباب ومن قال حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا عمرو بن عبد الله رضي الله عنهما قال الرؤيا التي أريناك إلا فتنة للناس قال يقول عينك عن ابن عباس المتزهة ليلة مسلم به إلى بيت المقدس قال وشرك المرء في القرآن المقدس نبي الأسمان تبدلي أو شباب من ضبوب ما جاري ترخمدا استغمدا أو غنين دي فكي باب التحالي غير موقوس عبد الله وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا بن عمرو عن طاووس قال سمعت ابا هريره النبي صلى الله عليه وسلم قال احتج ادم موسى وقال موسى يا ادم انت امر حيبه hebat atau ketahuan siwari guru janat dan dia rugi budaya Quran yang bab tetap tercapai di budaya Quran. Kita tak boleh beda guru janat ke beda guru juga na. Memang dia jadi bawa guru tak boleh Allah wali dari sohra. Jawab dia. Allah wa'ala bila Musa qala Allah bi kalami wa qadra kabir ya jalumani ala yadihi Allah sifat belakang Taurat itu dapat tuli ke dia. Adalumani ala man qadara Allah alayhi qabla yaghlibani bi 40 sana. Sabir kalau mangke nukura kata kita bil qadar
ما جواب کړي ښه دا مدرواش کړي نو دا اقتدار په هدف دی او یا بعد مغفرة الذنب دي ورپسې اشاره حج آدم موسى ثلاثة قال سفيان قال حدثنا بعد ثلاثة قال قال موسى حج آدم موسى حج آدم موسى قال حدثنا ابو سفيان قال رجع ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم باب لا معنى لقاء الله وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا قال حدثنا فريح قال حدثنا عبد بن ابي لبابه عن وراد بن المغيرة بن شعبة قال كتب معاوية الى المغيرة السوري الي ما سمعت النبي صلى الله عليه وسلم يقول خلف الصلاة مبنى عليه المغيرة قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول خلف الصلاة لا اله الا الله وحده لا شريك له اللهم لا مانع لطاعته ولا مانع الله के कमशे रहते हैं जो कि मतलब और मूर्ति नहीं तभी मामाना तो जैला कमशे में लगी मुझे नहीं तरफ वलायत को मदद जद्दियत नशी पैदा रसा बोले खामन दा बख्ता मैं कस्ता को मुकाबला के मैं सजवाई मुकाबला बख्ता किताब बख्ता नहीं पैदा करने निस्बत अलग बख्त पैदा और या जद निकल तभी मुराद के नस्ल पैदा न से खावत नस्ल दा मैं कस्ता का मुकाबला के नस्ल दा कितना ضرر رسے نسب نصیب اور اذا جن طاقت و قوت کا ہے لا نسبت کے قانون کا قوت کا ان کا استار کا مقابلہ کے یہ تو پیدا تاوان سے اگر پر قوت پیدا نہیں ہوا قول شابا وقال مجرد اخبرني عبد ان مرات اخبره بها ثم فتبع الى معاويه فسمعته يقول الناس في ذلك القول باب من تعوذ بالله من الكشف وسوء القضاء وقول يقول اعوذ برب الفلق من شر ما خلق وبه قال حدثنا مسدد قال حدثنا سفيان امن غوارا وبه قال حدثنا لا تقدر فیصلین کن بس تقدیر اللہ سے لے رکھا یہ تو میں مکلف نے لگا رہے جا مر بیٹھے غاقی کہ اللہ نقوار بجے اللہ ما سر مدے کی مدد وبه قال حدثنا مسدد قال حدثنا سفيان عن سمين عن ابي صالح عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال تعوذ بالله من جهل البلاء وترك الشباب سخت ازمائے جہاں سخت خلافت جمعہ او دارا کرا جانے کو دس پیر خدا ما پیر نکے فاطمہ میں بھی ایمان کا وسوء القضاء وشفاعة الاعداء فیصلہ ہونا چاہیے کہ دشمن دا خوشحالی دونا دشمن حالت خوشحالی دا ترتیب پورتی کرنا جا بلے باب يحول بين المرء وقلبه وبه قال حدثنا محمد بن مقاتل بن الحسن قال اخبرنا عبد الله قال اخبرنا موسى بن عقبة عن سالم بن عبد الله رضي الله عنه قال كثيرا مما كان النبي صلى الله عليه وسلم يحلف له ومقلب القلوب مقلب القلوب الله ما تفصيل ذوي شباب وبه قال حدثنا علي بن محمد وبشر بن محمد قال اخبرنا عبد الله قال اخبرنا عمرو بن الزهري عن سالم بن عمر رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم لابن صياد ذلك المدينة منورة في مجموع أو خلق في قمان الدجال وفي غمام الخبق ولا خبيئا يوتي من التفكر ذلك نحدث عمر تنفي في سورة الدخان وطورة الفكر ولكن تقول سيكم فالشيطان هو بيته الشيطان لا نعلم ولكن ورواج نقال ابن سياد بيقال دخ بكرة قال اخطأ فرشا جخشا اخطأ بلا خلق وين فلن تعلو وقدرك لأخبر تقدير نتجاوز تشيكون لأن هذا لسه مقدر كل جنبه مرتين جامعا قال عمر إذن فأدرك عنقه وقال داوي يقول إذا قلت ابن سياد هو هذا الدجال في طاقة الدجال الإنسان وابن عليه السلام أو بدأ غني فلا خير لك في قد إجابة نور تقدير بدأ كرانيها لما قالب هما لو كذا الدجال توقف دلائل الدوام باب قل لن يصيبنا إلا ما كتب الله لنا وقال مجاهد إلا ما قدر الله لنا وقال مجاهد بفاتن المضلين إلا ما كتب الله أنه يصلح الجحيم قدر فهذا قدر الشقاء والسعادة وهذا لنا عملا والعلم لك الإلهام وهذا لنا عملا أظهرون الله هداية إلى صار الدفارها وبه قال حدثنا إسحاق بن إبراهيم الحجري قال أخبرنا قال حدثنا داود بن أبي الفرج عن عبد الله بن بريدة عن يعمر أن عائشة رضي الله عنها أخبرته أنها سألت رسول الله صلى الله عليه وسلم عن الطاعون فقال كان أعظم نعمة الله على من يشاء وجعله الله رحمة للمؤمنين ما من عبد يكون يكون في بلد يكون فيه وينفذ فيه لا يخرج من البلد صابرا لذا دينك او لا اطاعت التلقي او لا العلم لكن لا سيدة الا ما كتب الله له الا ما كان له مثل الشهيد الذي يدير لنا لا شيء فالله وإذا المرجان خدمة الصوم إجابة باب القول وما كنا لنهتدي لولا أن هدانا الله
لو ان الله هداني لكنت من المتقين. وبه قال حدثنا ابو النعمان قال حدثنا جرير بن حاشم عن ابي سعيد البراء بن عازب رضي الله عنه قال رايت النبي صلى الله عليه وسلم يوم الخندق قالت وهو يقول والله لولا الله عليه مناسبت شكر لا نبي اذا الله رحم نبي الله كرم نبي هم هدايت نبي دا الله دم بدل کې نام ورته شه او الله تخلیق کو شابه ولا سنة ولا سنة الله فضل من کو شابه فانزلت سكينة علينا وثبت اطمینان روای نازل کو قدمنا لك ملاقشو دي مشرکان سره والمشركون قد بغوا علينا قوم ظلم کړي مکه نه پسې راغلي دي اذا ارادوا فتنه فديهم من الشرك اراده کې مور دې انکار مو واپس را دین نه بس په کومه ما یو خبره ده ادا نصاف جارني وما تجويل في هر کتاب اخر کې امام بخاری رحمۃ اللہ علیہ ذکر کړی دا سلا پدرونی چې خاتمه دې کتاب ته اشاره دی سلا پدرونی چې خاتمه دې کتاب ته اشاره دی د قرآن او سړي چې په شي کوم خواږه لکا او دا خاتمه دې کتاب ته اشاره کړل او مولانا زکریا صاحب خاتمه دې انسان ته اشاره انسان چې په شي قرآن ولدي بس په